ائله‌یه‌جه‌یم، آی بالا. قاسم! عمه‌لر خیمه‌نی بو خاطره خلوت ائله‌ییب. بلکه خلوتده آلا دردینه درمان اوره‌جه‌ییم. بئله فرصت اله دوشمز، الی قوی سینه‌مه. لبی عطشان و حسرتدی، لب عطشان اوره‌جه‌ییم. قوی اؤپوم خالووی. آی شعرچیلر، آللاها آند اولسون، فقط او آغلادانلاری گؤتورمه‌میشم او شعرده، فقط سن حظ ائله‌یه‌سن بورادا، من ده کئف ائله‌یم. قوی اؤپوم خالووی، بی فاصله تاوانیوی آل. قوی اؤپوم خالووی، بی فاصله تاوانیوی آل. من یاتیم، سن ائله بیر خال ایله تالان اوره‌جه‌ییم. سیدیوه رحم ائله، قان ایچره چال ائ چوخ ال‌آیاق. قویما بوندان چوخ اولا، قانینه غلتان اوره‌جه‌ییم. چیخاجاق کؤینه‌ییوی، قوی من اول قاره گئییم. گئیمه‌سم چون اولار آخیرده پشیمان اوره‌جه‌ییم. علی، باجیلار، عمه‌لر، اوغلوم، منه حؤرمت ساخلار. خیمه‌نی خلوت ائتیبلر، تاپا سامان اوره‌جیم بالا. بالا، بالا. دئییرسن، آغلامایاجاغام. آغلارسان. گؤز یاشیم قورتاریب الان. گؤز یاشیم قورتاریب الان. آچ اوغول دامنیوی. ائله گرک بونو منزوی یازا. گؤز یاشیم قورتاریب الان، آچ اوغول دامنیوی. دیده‌دن گؤر نه تؤکور لعل بدخشان اوره‌جیم. حلقه‌ی زلفووی بو نیته دل مسکن ائدیب. رشته به رشته دوزه زلفووه مرجان اوره‌جیم. آی شعر تحویل آلانلار، آی دردی اولانلار. رشته به رشته دوزه زلفووه مرجان اوره‌جیم. بو جواهرلر اوغول توی گونو چوخ درده دیر، آی بالا. آفرین! بو جواهرلر اوغول توی گونو چوخ درده دیر. یار اولار، یاد اولار موقع شاباش پریشان اوره‌جیم. سنه بیر سؤز دئییرم، عمه آهسته دئ گئت. تعجب. بو ننه بالا بیر نه قدر ایسته‌ییر. دئدی: «ننه، نه‌دیر؟» دوغراییب سمی کیمی تلخی هجران اوره‌جیم. علی، بیلیرسن، هم حسین تک آغا، سن تک بالا الدن وئریه. من بو دوبئتده آغلادانماسام، اشتباه مندندیر. من بوراداکیلارین هامیسینی اهل شعر بیلیرم، آغلاتمالی اوخومامیشام. ولی بو ننه بالانین محبتی بیلمه‌ین، الله سنی آند وئریرم، او علی اکبرین او یانان اوره‌یینه لیلا بئله یاپیشمیشدی، بوراخمیر. او التماس ائله‌یه، نه‌دن بیر شئی. علی، عمه‌وه بیر سؤز دئیم، اونو دئمن اوتانیرام. بورا گلندن هئچ کس منیم دانیشیغیمی گؤرمه‌ییب، بویومو گؤرمه‌ییب. دئدی: «ننه، نه دئییم؟» آی حاجتمندلر، آی مادر. بو اوغولسوز ننه‌وی قویمویا تک یوللاردا. آی بالا، آی بالا. غزه چکیب ائیله‌یه طوفان اوره‌گیم. ای بسا تک اوتوروب، تک دولانیب، تک دانیشام. یورولا فیکریم، ائده میل بیابان اوره‌گیم. سالماسینلار منی گؤزدن هله اللها گؤره. اولمایا قید اسارتده پشیمان اوره‌گیم. قورتاردیم. اول ترجیحیم، بیر ترجیحیم قالیر. من ده قوی چؤللری مجنون کیمی ویلان دولانیم. باشین آردیجا دوشوم، هر یئری گریان دولانیم. اوره‌گیم ساکت اولونجا، توجه منده. اوره‌گیم ساکت اولونجا، اوره‌گیم ساکت اولونجا، الیوی قوی سینه‌مه. اولماسا ساکت اگر، دردیمه درمان دولانیم. سنین الین ده منیم اوره‌ییمی ساکت ائله‌مه‌سه، من گرک دردیمه درمان تاپام. سن دانیش، سن دانیش، من آلیشیم، هئی سو سپیم، هئی گول اؤپوم. سن دانیش، من آلیشیم، هئی سو سپیم، هئی گول اؤپوم. تا خلیلانه یانار اوددا گلستان دولانیم. ایندی الله یئتیره هاجری، ای کاش منه. ایندی الله یئتیره هاجری، ای کاش منه. تا الیم توتسون او، من باشیوا آسان دولانیم. نییه عمه‌لری ایسته‌مه‌دی؟ فقط هاجری ایسته‌دی. چونکی هاجردن اوغول ذره مقید دئییلم. من زینبه گئدیم، دئییم، منیم الیمی توت. ائله بیل حاجت آلماغا گلمه‌ییبسیز، هه؟ من گئدیم ربابا دئییم کی، الیمدن یاپیش. گئدیم سریه‌یه دئییم کی، الیمدن یاپیش. یوخ. چونکی هاجردن اوغول ذره مقید دئییلم. او دئسین اوخشاما، من دیده‌سی گریان دولانیم. چون او دادیب مختصری هاجر اوغول آیریلیغین. او منه حق وئرر البته، بیابان دولانیم. نیزه‌داریم منه رحم ائیله‌سه، من عهد ائدیرم. تیکان اوستونده گزیب، دیلده‌لی قان دولانیم. عشقیمه خار مغیلانی ده حیران ائله‌ییم. عشقیمه خار مغیلانی ده حیران ائله‌ییم. سنگلاخا داغیدیم، لعل بدخشان دولانیم. اوخشادیم داشلارینی لعله، تیکانلاری گوله، آیاق آلتیندا تؤکوب لؤلؤ مرجان دولانیم. هر کیمه وورسالار قمچی، قولومو حایل ائدیم. هر اوشاق چؤلده قالا، ردینی ویلان دولانیم. ایندی آماده اولا، نتیجه آلایام، بیر شرطی وار، بئله مصیبتی قبول ائله‌ییم. یئمه‌ییم، ایچمه‌ییم، آسوده یاتیب یوخلاماییم. کاروان دوره‌سینی مثل نگهبان دولانیم. سن یالله دایان. ولی بو شرط ایله وئرسین منه باشین گئجه‌لر. آی بابا. آی، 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 آی. یا بابا. یئمه‌ییم، ایچمه‌ییم، آسوده یاتیب یوخلاماییم، آی بالا. یاندیم، آی بالا، آی، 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 یانان اوره‌یینه قوربان. به، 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 به. آی باشیما دؤنوم. ننه‌یم، ننه‌یم بالا، ننه‌یم بالا. کاروان دوره‌سینی مثل نگهبان دولانیم. ولی بو شرط ایله وئرسین منه باشین گئجه‌لر، آی بالا، آی بالا. آی بالا، آی. آی، حال تاپدین ها. الله آند اولسون، اوره‌یی یاندیراجاغام، علی نظر ائتسین. قوی بو ادبلرینی اوخویوم. زولفووون گردین آلیم، گؤزلریمین دردین علی. زولفووون گردین آلیم، گؤزلریمین دردین علی. بو باشین سینه‌ده‌سین، مصحف و قرآن دولانیم، آی بالا. بالا، بالا. به، به. اوخویوم مصحف رویوندا اوغول سوره‌ی نور. اوخویوم مصحف رویوندا اوغول سوره‌ی نور. حلتینله ائدیم اطرافی چیراغان دولانیم. گئجه‌لری ده یا. باشیوی وئره‌لر باسام اوره‌ییمه. قرآن کیمی باسام باشیوی اوره‌ییمه. سنین او باشیوین ایشیغی ایله دوشن چادیرلارین دؤوره‌سین گئجه. علی اصغره لای لای دئیه. گئجه‌لر زولفووی تعبیر ائله‌ییم واللیله. صبح والشمسی ائدیم عالمه اعلان دولانیم. وئر اجازه سر کویوندا گلیم ساحل تک. علی قوینوندا دوروب رحمت و احسان دولانیم. هر سینه زنجی اوخویاندا بیرین اؤزونه سئچیر. ائله اوتانا-اوتانا دئدی: «علی، بیر سؤزوم وار، هئچ کسه دئیه بیلمرم.» ائله دوغرودان لیلادان بی ایدی، چون بالا گئدئیدی. دئدی: «ننه، نه دئییم؟» یا بابا، منه اذن آل، بو چؤلو مسکن ائدیم، آی بالا. آی بالا. گلیم. آی، منزبینی تمام بیر دوز ایچدی ده کی، آغلاسین بیر بدبخت. یالواری هلم او سائل‌لر کیمی، ائله بیل گدا یاپیشیب شاهین اتگیندن. بئله یالواری: «علی، گئتسن من نئینه‌رم؟ دای سندن سونرا کی منیم آدامیم یوخ.» یا بابوندان منه اذن آل، بو چؤلو مسکن ائدیم. شب روز قبریوین اطرافینه هر آن دولانیم. صحنیوه نقشه چکیم، گول بئزریم، سونبول اکیم. گوللرین گونده گلابین توتوم، افشان دولانیم. خارج صحنه سپیم سو، حرمه عطر و گلاب، ائده زواره‌لرین حظ فراوان دولانیر. آی باشینا ساللار. قبریوه ساری گلنده تزه داماد و عروس، من قاچیم گیزلنیم. یاخشی! یا ابا عبدالله، توجه ائله بو اوچ دؤرد بندی ده اوخویون. بنفشه چکیم، گول بئجریم، سونبول اکیم. گوللرین گونده گولابین توتوب، افشان دولانیم خارج صحنه، سپیم سو حرمه عطر و گلاب. ائده زوارلرین حظ فراوان دولا. قبره ساری گلنده تزه داماد و عروس، من قاچیب گؤزدن اوزاقدا اورک قان دولانیم، آی بالا. یا حسین. یثربه گئتسم، آچیم باغلی قالان توی اوتاغین. توز تؤکوم، قاره چکیم، زار و پریشان دولانیم. آلتی-یئددی دنه‌م قالیر. ایندی آغلاسین، التماس. الله، سنی آند وئریرم علی اکبرین او ننه‌سینین او یانان اوره‌یینه. جمعی بورادان گئتمه‌میش بی‌فیض ائله‌مه. بیلیرم وطنه گئده‌جه‌یم، صغرا دا یولومو گؤزله‌ییر. آی مریض یولار، آی منیم اته‌ییمدن یاپیش. حالی اولسا منله همقدم اولسون صغرا، یا اوتورسون من اؤزوم چاک گریبان دولانیم. قورخورام شامه چکه لیلی‌نی تقدیر قضا، قلبی دوشمنده نئجه بیر سر و سامان دولانیم، آی بالا. بالا، بالا. به، به، به. تانیییر آل امیه منی، تانیییر آل امیه، ائیله منی آل ثقیف. چون قرابت واریمیز اوردا نه عنوان دولانیر. اوندا کی اولدوم الی کلفتی زهرا گلینی، دائماً ایسته‌دیلر زار و پشیمان دولانیم. اؤز قبیله‌مده چوخ ایدی من اوچون خواستگار. دئیه‌جه‌یم، اللها توکل. بالا، من بؤیوک قبیله صاحیبی‌یم. جمیل الله. بیر هاوا سو جمع ائله، باشی آچ. گرک امام زمان بورادا سسیوه سس وئره گرک. اللها آند اولسون، اصلاً اوره‌ییمده سسیم چیخمیشیم، بورانی اوخومایام. و سؤز بورا یئتیشدی ده. اوندا کی اولدوم الی کلفتی زهرا گلینی، دائماً ایسته‌دیلر زار و پشیمان دولانیم. اؤز قبیله‌مده چوخ ایدی من اوچون خواستگار. ایسته‌دیم خانه‌ی زهرادا خرامان دولانیم. چوخ شماتت ائده‌جک اوندا گؤرن ایندی منه. آی بالا، آی بالا. وای، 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 وای. بالا، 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 بالا. یعنی، یا، وای، بالا، وای. یعنی، یا، بالا، یعنی، یا، بالا، آی، بالا. چوخ شماتت ائده‌جک اوندا گؤرن ایندی منه. من گرک شامده پنهان و هراسان دولانیم. والله، فقط بونو اوره‌ییم گلدی. دئسه‌لر قاره یازیدی، سنی تاپدی قره گون. نئینه‌ییم؟ قوی ائله‌سین. حالی یوخدور. باخ، سن الله سنسیلری اینجیتمه. قوی اورادا دئیه‌سین. اوچ-دؤرد دنه اوخویاجاغام. چوخ شماتت ائده‌جک اوندا گؤرن ایندی منه. من گرک شامده پنهان و هراسان دولانیر. دئسه‌لر قارا یازیدی، سنی تاپدی قره گون، نئینه‌ییم؟ دالدالانیم هاردا گریزان دولانیر. دئدی، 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 دئدی. بیردن الیم بوراخدی. سفر اوستونده باتدیم، منی عفو ائیله علی. گئت اوغول چؤللری قوی. من ائوی ویران دولانیم. سن قوناقسان بو گئجه جد اؤوه، زهرا ننه‌وه. من ده چؤللرده گرک مثل غریبان دولانیم. آی بالا، آی بالا. آی بالا. آه، آه. هه. به، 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 هه. آلا قاپیلارین آلی تاپماسا گئتمز، حال تاپ باشلار. سن قوناقسان بو گئجه جدووه، زهرا ننه‌وه، آی بالا. من ده چؤللرده گرک مثل غریبان دولانیم، آی بالا. بالا، بالا. به، به. به، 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 به. به، به. آغالار، بی دایانیب خیمه‌نین قاپیسیندا. گؤرک عمه‌لر هامیسی دایانیب علی اکبری چؤلده گؤزله‌ییر. اؤزون وئردی او خیمه‌نین قاپیسینا. بالانی کی یولا سالدی. گؤردولر اللرین قویدو قوینونا، الله، بالامی گلین اوتاغینا یوللایام، آی الله. آی بالا. ایکی اوچ دنه سؤزوم وار. لزوم یوخ. گلدی، نه جور دوغراندی. او یالواران لیلا بو جور اَیلشیب خیمه‌ده. اباعبدالله جنازه‌نی گتیردی. وئریب ابوالفضلین قوجاغینا. گؤروبسن او جاوان اؤلنده. گؤررسن بیر نفر دوشر، جاوانین وای وورار. یازیرلار دوشموشدو جنازه‌نین قاباغینا، ابوالفضلین قوجاغیندا ایدی. هردن سسلنیردی علی. هه، امام زمان دعوت ائله‌سن. گؤره‌یدی سس گلیر، جان بابا، اؤلمه‌میشم. باشلا، باشلا. هردن سسلنیردی علی. گؤره‌یدی نازیک سسی ایله سس وئریر، لبیک بابا، هلم اؤلمه‌میشم. کله یئتیشنده سسله‌دی: «علی، علی، علی.» گؤردو جواب اولمادی. بیر دفعه ووردو باشینا ابوالفضل: «اوغلوم اؤلدو.» ها، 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 مقیت یوخ. ابوالفضل، اوغلوم اؤلدو، بالام اؤلدو. گتیردیلر. گتیردیلر جنازه‌نی، قویدولار خیمه‌لر قاباغیندا. اول کسی کی گلدی، عالمه‌ی بی‌معلمه زینبدیر. بلی، به، به، عالمه‌ی بی‌معلمه زینب گلدی. او بیر قارینن. گؤردو اباعبدالله بئله آغلاییر. بئله اوغول وای، دئدی: «حسین! حسین!» باشین قووزامادی. دئدی: «حسین، به دئدین، آند اولسون ننه‌م زهرایا، سنی هامیدان چوخ ایسته‌یم. حسین، سن بیل ننه‌م زهرا، دوشمنلر باغی آغلاما.» باب الحوائج علی اصغر، باب الحوائج علی اکبر، بونلار هامیسی باب الحوائجدیر، من آد وئرمه‌یم. منیم یولداشیم بو گونلری بو منی علی اصغرین او قونداغینین آلتیندان یولا سالیب، دئدی: «الله ائله اوره‌ییوه ده شفا وئرر، آغلادارسان دا.» آغلاماق بوندان آرتیق اولماز، ایشیم وار 5-6 دقیقه. دئدی: «حسین، سن بیل ننه‌م زهرا، اگر منی چوخ ایسته‌ییرسن، آغلاما. دوشمنلر، باخ، ائله زینبین آدینی ائشیدنده باشی قالخیر.» باجی، گلدی. دایان، دایان. دایان، دایان، سؤزو یوخ، بونون. بو نه عالمدیر، قیامت عالمین اعلان وئریرسن؟ گؤر نه دئدی. بو نه عالمدیر، قیامت عالمین اعلان وئریرسن؟ اکبرین زخمین یوزونده اشکین ایله جان وئریرسن. جان وئریب جدیم شبیه، سن ده قارداش جان وئریرسن. ها، قوی آتسین، قوی آتسین ائده. ای، بو ایل عاشورانی ایسته‌ییرم، عاشورادا امام حسینله حق حسابیمی ائله‌یه‌جم. قوی آتسین، ائله زنجیرسین، ائله. حاجی ولی دئدی، دئدی، عاشورایا ایسته‌میشم، من حق حسابیمی ائله‌یه‌جم. ابا عبدالله، بونلار هامیسی عاشورانی گودور. سن الله دایان، اللهین ایشینده دایان، آغلاما، اللهین ایشینده. بو نه عالمدیر، قیامت عالمینه اعلان وئریرسن، اکبرین زخمی یوزونده اشکی ایله جان وئریرسن. جان وئریب جدیم شبیهی، سن ده قارداش جان وئریرسن. حسین، بیلیرسن نه حالا قالیبسان؟ حسین، هئچ کس، هر کسین جنازه‌سینی گتیریردی. یوللاردا بیر اؤلوم خبر دئدیلر، هئچ سنی بئله گؤرمه‌میشدیم، حسین. اؤلوم توزو اوزووه دؤنوب. قولوم، بو نه حالدیر؟ دئدی: «باجی، گل منیم بیر یانیما.» چکدی. یاواش دئدی: «باجی، اوشاقلار بیلمه‌سین، باجی، بیلیرسن نه چکمیشم؟ حسین، نه چکمیشم؟» دئدی: «باجی، بیر سؤز دئیم، اوره‌ییم یانیب، قیامته کیمین اوره‌ییم یانیب.» ابن سعدین ظلمونه اؤز قومو حیران قالدیلار. لشکره امر ائیله‌دی، آت اوینادیب ال سالدیلار. یانینا سالدی جاوان اوغلانلاری، کام آلدیلار. آمان ها! دایان، دایان، بیر دقیقه. حاجی ولی، باشیوا من دؤنوم. بیر دقیقه سن. سؤز بئله گلیب ده. سؤزلرین دانیشدیلار، سونرا یاواش-یاواش سؤزوم لیلادادیر. یاواش-یاواش گلدی حسین. حسین، اوتانیرام بیر سؤز دئیم. باجی، بویور. دئ باجی، ننه‌م عوضی دئ. دئدی: «حسین، خیمه‌ن خلوتدیر. حسین، بورادا دایانما، گئت آیری طرفه.» نییه باجی؟ «ننه‌نی گتیررلر، بالاسین گؤرر، لیلانی گتیرر.» آه، آه به، آه به. ها، بو حالی ایسته‌ییرم ها. باغیشلایین دا، یووا. لیلا سندن اوتانیر، قوی ننه‌نی گتیریم. دئدی: «باجی، گئت گتیر.» گلدیلر، لیلا دور آیاغا. دئدی: «هارا دوروم، آغام اورادا. اوتانیرام، آغامین یانینا گله‌مه‌رم.» دئدیلر: «لیلا، آغا گئدیب او بیریسی خیمه‌یه، دوردو آیاغا.» رقیه‌نین او زامان گؤردولر، صداسی گلیر. اوغول جنازه‌سینین اوستونه ننه‌سی گلیر، ننه‌سی گلیر، آی آمان. آه به! بیر قدم یئری، یانیرام بالا. بیر قدم یئری، بیر قدم ییخیلیر، یاپیشیرلار الیندن. دور. دور، بالام، گل. یا امام زمان، کؤمک ائله بونو دئیه. قولتوقلاریندان یاپیشدیلار. گتیردی اول دولاندی قانلی‌یابانین باشینا. بیر ذره عبانی رند ائله‌دی. تزه‌دن اوستونو اؤرتدو، آماده سن. دئدی: «بو قانلی‌یابادی، منیم اوغلوم هارا گئتدی، هارا گئتدی، هارا گئتدی؟ هارا گئتدی؟» بیر دنه اوخویوم گئدم، بیر دنه اوخویوم گئدم. عبانی رند ائله‌دی. دئدیلر: «لیلا، دردین درمان.» عبانی رند ائله‌دی، گؤردو، هه، دوغرانان جنازه‌نی. دئدی: «بالا، دین یولوندا قوربانسان، قرآن یولوندا قوربانسان. هئچ دئمه‌رم سنی نییه اؤلدوردولر. سن ده حسینیمه قوربان، من ده حسینیمه قوربان. اما ننه‌یم، سندن بیر دنه گلایه‌م وار.» باخ، بونو دئیم کی، بلی، بیر یاسین سسی ایسته‌یه‌سن. بیر ده ذکریم بویدو، من بو هوسده بیر آن ایدیم. سرو قامتین سایه‌سینه دالدالان ایدیم. اؤلمه‌میش باری گله‌یدیم، باشیوا بیر دولانایدیم، آی بالا.